أباباويت إلسا خدانة كبادي سببا ينقع حقوسكي كنز رخبكي شلمات حدث هاكم كأمي اللي بخمي استدالوي وبخمي عربة مخنابو مدلو ودا شلمات وهاب عمتي بعلم مالتي زمميو مالتي نايدن خناي إيست أفريقيا كم سوبرستار تبهالو هم واحد يكونت مسيرتاوني ناتهم بحر بايتا انتي شريحهم انتي كندي كاسيت ويسيد حكيمهم ስለዚህ በትናንት ክራይቴሪያ ተነግሪ ተጠውዒ ማለት እዩ ኣነ ኣክበረ ዋይ ሓሰብኩ ኣብ አዲስ አበባ አጋጣሚ ክጸኒኺ ወይስ ነቲ ሽልማት ይኽመጽኺ ነቲ ሽልማት ይመጽ ጅባ አይነረ እቲ ሽልማት እንታይ እዩ ሽልማት ኣክበረ ቢላ ገልጸክልነ እንታይ ነው ለከ ማለት ኣብ ከምዚ ተጠውዒኻ ናይ ኢስት አፍሪካ ተባሂልካ በትናንት ከበቃት ማለት እዩ ኣነ ሓሰብኩ ስለዚ እቲ ኣብ ዓብዩቲ ኣፍልጦ እዩ ናይ ምብራቕ ኣፍሪቃ ካብ መንጎ ተሸለምቲ ኮንኪን የርክ ማለት እዩ ቱራ ዕሪቕ ጽቡቕ ይመስል ኣብቲ ዝዓበየ ሆቴል ኣብ ስካይላይት ሆቴል ምንባሩ እስኪ ከመይ ነይሩ እቲ ሽልማት በስ ዓብዪ ነይሩ ዘለኻ ኣብቲ ስካይላይት ነይሩ ሆቴል ደረጃ ናይቲ ሆቴል እውን ስለዚ እሶም እውን ይምውሉ ነይሮም ባዕሎም ስካይላይት ማለት እዩ ስለዚህ ኣብ ዓብዪ ክቡር ቦታ ብጣዕሚ ዝንከፍከል ይትኽእል ብለዋት በቃ ከምዞም ናይ በዓል ኣሜሪካ ምሻል ኣዋርድ ዝሽለሙ ትኩሉ ምቅራባቱ ትኩሉ ትሽልማቱ ተምት እያ በቃ ሽዑ ደርፍታትክ እውን ይስማዕ ነይሩ መስለኒ ክትገልጽዮ ትኽእሊ ከምኡ እውን በሃገራቱ ኤርትራ ዝብል ዲጂታል ይሓልፍ ነይሩ ኣብቲ ስክሪን ክሪኦ ከለኹ ንዓኽን ንሃገርክን ዝነበረ ኣፍልጦ እንታይ ይመስል ነይሩ ንዓይን ሃገርን ዓብዪ ፍልጦ እዩ ሃገር ከም ደረፍቲ ካብ ኬንያ ካብ ጁባ ካብ ኤርትራ ካብ ገለቴ ንመጀመርታ እዩ እቲ ኣዋርድ ከምዛ ዝሸለሙ መስለኒ ከምዚ ኣነ ዝረኣኽቦ እቶም ዝተሸለሙት ዓበይቲ እዮም ክብርሃቦም ንዓይ ቶም ገይሮም ምስቶም ዓበይቲ ከባቢ ዓብዪ ብዕድመ ኩሉ ነገር ማለት እዩ بعد محمد حمد يجي الشلام ناي محمد يربي مالتي ناي جوباني رحمة الله نيرا ناي كينيا ديا مثلني أكون ما تكايلا أتصل بيننا ناي إنسان تفكي كاوتش يدرس نغرا عقل جنب أكتشفني جهات مالتي يخرع عكايو أكون تتوعنا نحن هم من أنا تعلم إلسا خدانة بتحدي أبزعبي هوتيل نيترا ኤርትራዊት ኤልሳ ኪዳነ ተባሂሉ ሽልማት ይወሃብ በቲ ሓደ ወገን ከዓ ፍላይ ኣብ ስነ-ጥበባውያን ቁሩብ ማእሰርቲ ምክልባት ከም ዘሎ ኢና ንሰምዕ ዘለና ፍላይ ብሓፈሽ እኳ ኣብ ስደተኛታት ኤርትራ ንስኸ ከም ኣርቲስት ዝኾነ ነገር ዝወረደክ ፀቕጢ ወይ ስማዓክ ነገር ኣሎ ዶ ኣብ አዲስ አበባ ሓደ ሃነ ከም ትብለካ ኣብ ጁባ ነይረ ዳርጋ ወርሒ ማለት እዩ ኣዚያ ከዓ መፅአ ማለት እዩ ጋና ሽልማት ተኻይዳ كونسرت هذا لما أنا أقول كم قبل ما تطلع على ذي إذا أنا جرا أخوه الحد إذا أنا بسيم على شيء إذا أنا مسك مشكل زي توم مثلا مساعدين أو زي نبارون مدحات أساسيين كان بغني هم بغني نقول لك كل سميع على شيء سميع مثل أخوي يدين سميع ما شيء بزغنا إلسا خدانة لزبن بزح بداتات بزح مريتات ترقير لقي بزح حدش عامتون حجة حدش درفي زرقي خلقي سلازي صبوا من كسعاس ترقير لقي هو حتى هدي قوة تراوتي لسي أشياء نري مدرسة حتى مرة ما يحكون هدي جن على لنا بعين مدرسة مولة لنا مالتي ولذلك كل شركة خمسة لازم هذا درسي صبوا تقاعد مثل ما هذي في بعض صبوا مثلا الله محورة وهي تقول أنا هي قرية هكذا بسمي عدوان يا شركة مستقبل يا زلمة بركو هذا إن شاء الله فريق ولا عينة نجار بجير أرد كتير بعيد سبعينا أنا فتوام سمع أروح لهم سمعت الجاك أمزي بجرم كأجين تاي مثلكات حبوا بعليها سريه بعليها سنة تفصيل من فهدان تفصيل بدلي أو يجرب حياة اللي خبر مكا تولين عب إلسا خدانة انترتينمنت وا أقول لك حق زني بس بعليها وكذا كل نقل تسوي عشان لما كل بعليه في شكلية أكلها تيجينها هو جاك أمزي من زمان كلهم كذا الوقت وعوا ريدون من هذا السبب زتنا يمسلنن إلسا خدانة قبل كله نبعلو قليل شيء ما يكونن بزغنة بعد من الكي حرحس حدش عمت نزحش خاي من الكي آمين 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 باشاتو تولا مريم مسراتيت أودا أواردسيا
علامون صفحات حاتيتيا كم زقتبل تملس أشي أودا أورد مالت أودا أوردز نستفرادي سرحات سنة طبب أفلطو زحابة عمتاو بروغرامي كجمر كارلو نورمي عملكيتو ترعي شليمو دهريو بدرجة إثيوبيا شليمو لو ما عمت دمان شمون تهاجرات مبرع أفريقيا حاقفو نسنة طبباوያን كشلم بغيعلو نمخانو اتي وددر وي اتي امرارز اتشلمتي بخمي اقبابي زكايد زبل حتو زسعب كلا باشاتو تولا مريم ምንድነው ለማድረግ የሞከርነው بقطታ ናብ ውድድር ኣያተና እቶም ስነ ጥበባውያን ኣብ ሃገራቶም ዝተፈላለዩ ስነ ጥበባዊ ስርሓት ብምፍራይ ነቲ ዝነብሩሉ ህዝቢ ዘበርከትዎ ኣስተዋጽኦ ብምምርማሪና ክንሽልሞም ክኢልና በዚ መሰረት ካብ 8 ሃገራት ምብራቅ ኣፍሪካ ንዝተመርጡ ስነ ጥበባውያን ሸሊምና ኣለና اودا اووردز ادماسو بمسفح نزمص عامت نخلن 15 ሃገራት ምብራቅ ኣፍሪካ ዝሓቆፈ ናይ ሽልማት መደብ ሒዙ ከም ዘለውን ጋዜጠኛን መስራቲትን ኦዳ አዋርድስ ባሻቱ